اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ایعدکم انکم اذا متم وکنتم ترابا وعظاما انکم مخرجون۔ هیهات، هیهات لما توعدون، ان هی الا حیاتنا الدنیا نموت ونحیا وما نحن بمبعوثین۔ اودا پیغمبر خبرش نعوذ باللہ دروگی لیکت، بلے وتی جندے خبرش ہم پدر کو، درانگازش کو، وتی دلے ہما زنگ و ہما زاراپ و ہما کینگ و نفرتے کہ چہ اللہ رسول، رسول و قاصدانش ہستت، آش در کرت و گوشت، لئن اطعتم بشرا مثلکم، اگر شما وتی پیمیں انسانے فرمان بری کرت، ہمائی رندا کپتے، گڑا چہ شما بدتر کے بی نقصان تھا؟ ہمیشی چے قول دن شمارا؟ رسول شمارا چے گوشی؟ ایعدکم، شمارا ہمیں قول وعدہ یادن، انکم اذا متم، کہ وقتی کہ شما بمرت، ختم ببیت، قبر کنگ بیت، وکنتم ترابا وعظاما، ہمیں اے شمئے ڈیل و بالاد و اے جسم و اے جان و اے کلیں اعضا و جوارح، اودا قبر تہا چی باں؟ ہاک و ہڈ، یعنی اے گوشت و پوست و خون، ہرچی کہ ہستا، اے تمام اینانا ہمیں قبر ہاک ورنت و گار کننت، لہتے ہڈ پشت کپی۔ زانگ نبی کہ کئے، اے کئی پادے تیر ہڈی، کئی سرے کامپولے۔ ہمیں واجہ کہ دنیا تہا گوشتے کہ من کہ بوت و خبر خلاص، کامپولے کپتہ بارے کئی۔ اللہ۔ وقتی کہ مئے اے حالت بی، انکم مخرجون، کہ شما دوبارہ زندگ کنگ و پاد کنگ و چہ قبران و چہ اے زمین تہا در کنگ بے۔ ہیہات، ہیہات، باز چہ حقیقت دوریں خبرے اے، نبوتگیں گپے، ناممکنیں خبرے۔ ہیہات، بوت نہ کنت چو۔ چہ حقیقت دوریں گپے۔ ہما چیزے کہ شمارا وعدہ دیگ بوتا، چو نہیں، ہچ بہ چو بوت نہ کن۔ حقیقت چی ہے؟ نو حقیقت وت وتی عقل مطابق گوش۔ ہما چیزے کہ آئینی ناقصیں عقلا جوڑینتا۔ ان ہی الا حیاتنا الدنیا، بس ہست و نیست مئے شمئے ہمے دنیا ءِ چاریں روچے زندگی ہم کہ نموت و نحیا، ہمدا مرگیں، ہمدا زندہ بوگیں، پیدا بوگیں، روگیں، بس ہمشے تہ ہمدائیں بس۔ اہت زندگی گوازینتے، میدان تہا ایر کپت، نام و تواری واہند بو، بادشاہی بو، کہدا و میر و معتبری بو، دانائی و یا نادانی و ناسرپدی بو، بس ہمیں کہ میرے نو، مئے ورا دگری زندگی بی، دگری کہ پتر و چک ہستیں، چکر و نماسگ ہستیں، انچو ہمیں سلسلہ۔ ہمیشی، بس تا ہمیں اندازہ ہے۔ دیمترا کہ انکم مخرجون، آئی خیال مدار۔ اے چہ حقیقت دوریں گپے۔ وما نحن بمبعوثین، حقیقت اشی کہ مارا دوبارہ زندہ کنگ و پاد کنگ نبی، ما پاد کنگ نبیں۔ خبر ہمدا کہ اہتا، ہمدا خلاص بیت رو۔ ان هو الا رجل افترى على الله كذبا، ایک واجکارے کہ نعوذ باللہ، یعنی ہر قومی وتی رسول را ہمے گو، ہر قومی۔ سیدنا نوح علیہ السلام خبر شروع ہے۔ فرمان کو کہ چہ نوح علیہ السلام و بعد پدا ما دگہ قوم مردمانی تہا، دگہ عہد و زمانگانی تہا رسول دیم دانا۔ نو گوشتش کہ مردے کہ اللہ طرفا دروگ نسبت دا، وما نحن له بمؤمنین، تو بس مارا آئی خبر باور نہ با، قبول نہ کنی، آئی سر ایمان نہ یاری، ہرچی آ گوشی بل گوشی تو رو، مارا آئی گپ و خبر قبول کنگی نہ۔ اے بوت قوم گپ۔ وقتی کہ رسول ءَ چہ قوم ءَ اے راہ و رفتار دیستاں، رسول ءِ پشت بلے اللہ ءِ پشت ءَ، ہما ذات کہ کلیں کائنات ءِ واہند اِنت، چہ لولک و مکسک و مار و موراں وتی کارا گی۔ گڑا دیمتر آیت ءِ تہا بحث ءَ گندیں کہ رسول ءَ چے گوشت؟ ہرچ قومے کہ بوئے، چہ کہ اے حالت تمامیں قوم رسولانی سرا اتک گوست۔ و اے قصہ ءِ تہا بازیں قوم راجانی گپ کیت تاکہ حضرت موسیٰ علیہ السلام ءِ باقاعدہ ذکر خیر۔ دیمتر ءَ گیشتر گندیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.